دو جہان دے صدقے، شہدائے کربلا دے صدقے، شہنشاہ سید صدقے، ساݙا ظاہر باطن عبادت۔ یا اللہ دا پیغام سݨݨ دی توفیق عطا فرما۔ ساݙے سینے اچ عشق مصطفیٰ دے چراغ روشن کر ݙے۔ ساکوں حقیقی منزل اختیار کرݨ دی توفیق عطا فرما۔ سب دے جائز خواہشاں اپݨی پاک بارگاہ اچ قبول فرما۔ سب دے منگے ہوئے دعائیں کوں اپݨی پاک بارگاہ اچ قبول فرما۔ آمین۔ کوئی بے اولاد ہے، کوئی اولاد دیرینہ عطا فرما۔ آمین۔ قرضے پھسا پئے، اوندا قرض دور تھیوے۔ آمین۔ یا الہی، کوئی ݙکھ تکلیف ہے، کوئی پیارے دی بارگاہ اچ حاضر ہے، جھولیاں بھری کھڑے، ہتھ چائی کھڑے۔ پروردگار، ساکوں منگݨ دا طریقہ کائنی، سب دے اٹھے ہوئے ہتھیں کوں اپݨی پاک بارگاہ اچ قبول فرما۔ آمین۔ سب دے خالی جھولیں کوں خالی ہتھیں۔ آمین۔ یا الہی، سب دے پریشانیاں دور فرما۔ آقائے دو جہان دے صدقے، شہدائے کربلا دے صدقے، صحابہ اجمعین دے صدقے، شہنشاہ سید صدقے، سب دے دعا اپݨی پاک بارگاہ اچ قبول فرما۔ آمین۔ لا الہ الا اللہ۔ لا الہ۔